مستقبل ءِ خاطر ءَ گندگ ءَ آیت۔ منشیات ءِ آ بالکل تباہی ءِ سر ءَ۔ تو اے منشیات قومانا تباہ کنت، نسلانا تباہ کنت، مخلوقاتانی زند ءِ تہا بلاہیں تباہی کاری، بے سکونی، بے چینی پیدا بیت۔ تو مئی ماسانی پریاد و درداں اشکتگ ات۔ انچیں پس آت بیچارگاں گریت۔ جی۔ انچیں ماس آت گریتش، جی۔ انچیں گہار اتانی گریتش۔ جی۔ کہ ہمے نوجوانیں براسانی سرا ما مزنیں امیدے داشتگ ات کہ ہمے مستقبل ءَ یک سہارے باں، سہارا تو اللہ ایں، بلے براس ءِ بلوچ معاشرے تہا بلاہیں اہمیتے بی۔ تو ہما پریاد، ہما درد ءَ را ما محسوس کو، ما اے ڈرگ ریہیبلیٹیشن سینٹر ءِ قیام کرتا و انشاءاللہ آؤکیں وقت ءَ ما وتی علاقہ چہ منشیات ءَ صاف کنگ لوٹیں۔ جی۔ گوں پنجگور ءِ عوام، علماء، دانشور، زانتکار، گوں پروفیسرانی یکجا تعاون و مدد ءَ و صحافیانی۔ بی آر سی بھی اس وجہ ہمیدا وجہ بنگائیں و اسپورٹس کمپلیکس اسی بارے کمکی ہم شما روشنی علم ءَ چہ بغیر ما ہمے سرپد بینیں کہ دنیا ءِ تہا ہر قومے ءَ کہ ترقی کرتا، آ بغیر شے زانت و علم و ہنر ءَ آ دیما نہ شتگ انت۔ مئے پش کپگ ءِ بنیادی وجہ ہمے بوتا کہ ما جہالت ءِ یک انچیں دنیا ءِ تہا بوتگ انت۔ مئے جہالت ءِ کشتی سمندر ءِ ہما لہرانی تہا بوتا کہ آرا ہچ قسم ءَ ساحل ءَ نہ گتا۔ تو ما اے محسوس کرتا وتی پارٹی ءِ، مئے ویژن ہم ہمیش ایں، بی این پی عوامی ءِ، کہ ما وتی مخلوق ءِ زند ءِ تہا یک تبدیلی ءَ بیاراں، قدیم ءَ شے جدیدیت ءِ نیمگ ءَ ما بریاں، یک زانتے پیدا بکناں، یک خوشحالی ءِ ولولے ءِ نشانی ءَ جوڑ بکناں۔ تو اے درگت ءَ گوستگیں دوران ءَ ناظمی ءِ زمانے ءَ کیڈ کالج و آئی ءِ کمپلیٹ کنگ مئے واستہ یک بلاہیں کامیابی و پنجگور ءِ عوام ءِ واستہ یک بلاہیں تحفہ و آئی ءِ ثمرات ءِ چراگ روکیں دیما رہگ ءَ انت۔ تو مزید ایشرا دیمرئی ءِ خاطر ءَ ادا بی آر سی ءِ ما بنیاد ایر کرتا، آؤکیں وقت ءَ انشاءاللہ زوت ءَ ایشی ٹینڈر بوگ ءَ، ایشی کار ہمیدا شروع بی۔ اے علاقہ ءِ تہا اے زمینانا مخلوق گرگ و قبضہ کنگ ءَ اتاں، گڑا ہما وڑیں مردم اتاں کہ آناں گوں مخلوق ءَ ہچ قسم ءَ دوستی نی، آناں گوں زر ءَ مزنیں دوستی ءِ۔ قول ایرانی ءَ اے پول پرستیں مخلوق اتاں۔ تو ما ہمے سرپد بوتگ اتوں کہ اے زمین اگیں قبضہ بہ باں، آؤکیں نسل ءَ را ہچ چشیں ٹکرے نہ بی کہ ما ایجوکیشن و ہیلتھ و باقی جدیدیں ہرچی کہ ہمے ٹوہیں بلاہیں میگا پروجیکٹ باں۔ اے خاطر ءَ دا 35,000 ایکڑ زمین پنجگور ءِ مخلوق ءِ 5 لکھ عوام ہنون ءَ آؤکیں وقت ءَ بوت کنت، چہ زمانہ ءَ کہ 50 لکھ ءِ شہرے بیتیں، آنی آؤکیں نسل ءِ مستقبل ءِ خاطر ءَ دا بی آر سی ءِ قائم۔ نیو کمرشل کمپلیکس سر بلوچستان ءَ یک شتہ گورنر اتگ، آئی بکو کہ بلوچستان ءِ تہ ایوڑیں خوبصورتیں بازار کہ نقشہ کرتا، لیکن ہر وقت اے تنازعاتانی تہا اے نیو کمرشل کمپلیکس۔ ہاں، اشرا ما بنیاد شیر کرتا۔ جی، جی۔ ڈپٹی کمشنر خواجہ طارق ات آ زمانہ ءَ۔ آ زمانہ ءَ تئی ستاری ماسٹر محمد نوروزی ءِ دکان سوچگ بوتگ اتاں، اے علاقہ گورا کبین اتاں۔ ما ایشانی دکانانا پہ دوبارہ سرکاری خرچے سرا بنائینتاں۔ بازار ءِ تہا ما اناؤنس کو، نوکیں ما اودا پنچایتے جوڑ کو، ہمائی ءَ گوں ہوری ءَ آنے یک ویژنے دا، بی این پی عوامی ءِ وتی یک ویژنے، ایشرا ما وت نقشہ کناں کہ بلوچستان ءِ تہا خوبصورت تریں کمپلیکس ہمیش جوڑ بیت۔ چا چہ رندا تئی دبئی والا مخلوقانا گوشت، شمئے زر ضائع باں، مستقبل خاطر دا بجنتش، مسقط والا اتاں۔ تو آ درسیں مخلوقاں انویسٹ کو، درمیان ءَ ہمے کہ کوہنیں یکے نام شعیب انت، ماسٹر محمد نور وفات بو، آئی ءِ زہگ انت۔ اے آخری ءَ ہمے کمپلیکس ءَ فیل کنگ ءِ کوشش کنگ ءَ اتنت، و خریدگ ءَ یک زمینی ءِ دکانی ءَ را شش مردم ءَ را الاٹ کنگ ءَ اتنت، ٹیمپریرنگ کنگ ءَ اتنت، باقاعدگی صورت ءَ یک انچیں ماحولے جوڑ کنگ ءَ اتنت کہ آ ماحول ءِ تہ مخلوق مطمئن نہ بوتاں۔ تو من آتوں، چانی بلاک انچو کہ مرچی من چیک کو، بلاکانا چیک کنائینتاں، آ بلاک ناکارا اتاں باقاعدہ صورت ءَ۔ اور دومی مخلوق منی اد آتاں، درخواستش داتاں کہ واجہ اے مئے زمینانی سر باقاعدہ ٹیمپرنگ کناں، یک مردمے ءَ دو وارا۔ من گڑا گوں منا مرچی ءَ دیم گوں شما کار نی۔ من وتی دستارا کہ کشے، چائی ءَ چہ رند ءَ وت موت ءَ مڑتاں، اے جاگہ وتی اد اوشتات۔ اے یک فیزے ءَ من گپاں۔ سیکنڈ، فرسٹ، انوں مئے نیت چی؟ مئے نیت ہمیش انت کہ ٹوٹلی اے بلوچستان گورنمنٹ ءِ، لوکل گورنمنٹ ءِ پراپرٹی۔ ایشی تہا ڈپٹی کمشنر ایشی چیئرمین سربراہ بیت۔ تئی لوکل گورنمنٹ ءِ نمائندہ چیف آفیسر ایشی ممبر بی۔ ہمے کہ ہنو موجودہ سٹنگ کہ ووٹ زرتا رجسٹر، ہمے پنچایت آئی ءِ ممبر بنت۔ ایشی ہر کسی کہ حق ءِ، ہر مردمے کہ حق ءِ، آئی ءَ باقاعدگی ڈاکومنٹس کمپلیٹ کنگ بنت۔ آ وتی زراں باقاعدگی نیشنل بینک ءَ جمع کنت، آرا رسیدے دیگ بیت۔ و منی نیت ہمیش انت کہ ایشی سیوریج لائن، ایشی روڈ، تمامیں چیزاں، اسٹریٹ لائٹ، ایشاں کمپلیٹ بکنی۔ یک شریں و خوبصورتیں بازارے جوڑ بکنی و بلاہیں مچی ءِ تہا ہر کسی دکان آوانی حوالہ بکنی۔ بلے یک مافیاے است کہ آ مافیا باقاعدگی صورت ءَ ایشرا قبضہ کنگ لوٹیت۔ آنی قانونی ہچ حیثیت نیست۔ ما ہمیشہ گوشن کہ کورٹ ءَ یک اگہ مردمے شتا، ما ہائی کورٹ بلوچستان و چیف جسٹس ءَ چہ اپیل کنی چہ شما صحافیانی ذریعہ کہ آ انصاف ءِ تقاضے ءَ پورا بکن، 5 لاکھ مخلوق ءِ مارکیٹ ءَ یک فرد ءِ حوالے ءَ مکن۔ ٹھیک۔ منی پیغام۔